مون کي ڇا ڪندا؟ اهي مون سان دوست هوندا. مون کي ڇا ڪندا؟ گري مون سان دوست هوندا. وار منهنجي لڳي پئي آ. انهن دوست يار ملڻ لڳي پئي آ. ٿي ويا هزار لڳي پئي آ. انهن دوست يار منهنجي لڳي پئي آ. ته ڀلا اهو معشوق شر جيڪو نئون اڄڪلهه اهو هلي ٿو ٽرينڊنگ ۾ ان جي باري ۾ ٻه لفظ ڀلا. واء اهو گڏهن جو واپاري آهي ري گڏهن جو هيئر اسٽائل ڪٽنگ ڪندو آهي گڏهن جا هيئر اسٽائل ٺاهيندو آهي شاهرخ خان وارا ملائي هيئر اسٽائل ٺاهيندو آهي ان کي مڙئي ٿوري فيم ملي ويو آهي هي چئي مان سنگر آهيان هاڻي توکي شڪل لڳي ٿي ني سنگر اهڙي مونکي ٻڌاء سنگر لاء هڪڙو فيس هوندو آهي فيس ڪٽنگ هوندي آهي هن کي تون ڪيڏي به عزت ئي چوندا آهن عزت ئي ٿالهيء ۾ کارائي پوء به ماڻهو فقير پنڻ نه وساري ها هي به اهو ئي ٿئي گڏهن جو واپاري آهي هن کي طبلا پيٽي چيس زندگي ۾ تون پنهنجي وات مان جنهن ڏينهن سرڪ ڪڍيو نه ان ڏينهن مري ويندين ان ڏينهن مري ويندين الله ۽ جيڪي جيڪي وري هن کي فيم جي چڪر ۾ شادين ۾ گهرائيندا نه اهي بي اولاد مرندئي. وري پوء حڪيم ڳوليندا وتندا. هاڻي توهان پنهنجي شاديء رات اهڙا منحوس شڪليون ڏسندؤ ته پوء با اولاد ڪاڏهون ڪهان کي الله توهان کي ٻڌائي. هي آخرت جون نشانيون ته اهي اهي معشوق شر ۽ اهي جاني جنيد اهي آخرت جون نشانيون ٿي. ها نه با جيڪو ٿو گهران رسي نڪري بي سرو سنگر چي مان بابا مان گهر ڇڏي آيو آهيان مان بس ويندم هن سنڌي ميڊيا ۾ گانا چوندم. بس پوء شاعريون به پنهنجون گانا به پنهنجا سائين شاعر هڪڙو اهو هوندو آهي جيڪو راحت پهچائي ڪنهن کي عابده پروين ايور گرين سنگر آهي يار احمد مغل کي توهان ٻڌو ٺيڪ آهي پنهنجو هن کي ٻڌو منظور سکراڻي کي توهان ٻڌو اهي سنگر اهي آهن جن اسان جي معنيٰ بچپن کان ويندي جواني تائين هن کي ٻڌندا آهيون هاڻي هي جيڪو ٿو گهران رسي نڪري، رڍ جو واپاري به سنگر آ، اهو جيل جو واپاري به سنگر آ، اهو جيڪو حجم آ اهو به سنگر آ. ان جي معشوق شھر جي شهر ۾ عزت اٿئي، گهر ۾ اٿس ئي ڪونه بابا، تڏهن هن کي ڪڍيو.